مرتضیٰ، ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ، منور شاہ۔ علی مرتضیٰ۔ ایک آیت، یار فونا نعمت اللہ ثم ینکرونہا واکثرہم الکافرون۔ دوسری آیت، سورہ مائدہ، اللہ فرما رہے، بسم اللہ الرحمن الرحیم، واذکروا نعمت اللہ علیکم میثاقہ الذی وثقکم بہ۔ اللہ فرما رہے، اور میری نعمت کا ذکر کرو جو میں اللہ نے تم کو عطا کی ہے۔ حضرت جابر ابن عبداللہ انصاری نے پنجویں امام کولوں پچھیا، جس نعمت دے ذکر دا حکم خدا دے رہیا، او نعمت کون ہے؟ فرمایا، ہے علی مرتضیٰ۔ جیڑھی میری ڈیوٹی میں او کرنی ہے چاچا، جیڑھی تیری ہے توں آپ کرنی ہے۔ نعرہ حیدری۔ شک وچ نہیں رہنا۔ شماری والا کھلیاں کھلیاں ڳلاں کردا ہے۔ میرے مرشد علی علیہ السلام دے فضائل سݨ کے، شرافت جی، میرے مرشد علی دے فضائل سݨ کے دو قسم دے لوگ ٻول ہی نہیں سڳدے۔ ہک منافق نہیں ٻولدا، ہک او وی نہیں ٻولدا جس نوں گھروں زنانی مارے۔ ہے علی مرتضیٰ۔ تیسری آیت، حیدری۔ تشریف رکھو، تشریف رکھو۔ اڳلی ڳل، تہاݙے جذبات نوں ویکھاں۔ کوئی ڈاکٹر، حکیم، طبیب ہووے، پچھ لوے ہے، شماری والا پڑھ ڳیا ہے، گردے خراب ہون، پاݨی نہیں پچدا، گردے خراب ہون، پاݨی نہیں پچدا، معدہ خراب ہووے، ٹکر نہیں پچدا، خون خراب ہووے، علی نہیں پچدا، ہے علی۔ کیݙے سوہݨے پئے لڳدے ہو۔ تیسری آیت، سورہ تکاثر دی آخری آیت۔ اللہ فرما رہے، بسم اللہ الرحمن الرحیم، ثم لتسألن یومئذ عن النعیم۔ اللہ فرما رہے، پھر میں تم سے قیامت والے دن سوال کروں گا نعمت کے بارے میں۔ اے بات بھی حضرت جابر نے پنجویں امام کول پچھیا، جس نعمت دا سوال اللہ نے قیامت والے دن کرنا ہے، او نعمت کون ہے؟ فرمایا، ہے علی۔ میں کھڑا ہو کے پڑھ رہیا، کوئی دعا کیتی، مجلس بڑی روحانی ہے۔ غلام اصغر جی، چوتھی آیت، بسم اللہ الرحمن الرحیم، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ اللہ فرما رہے، اللہ کی رسی کو مضبوطی سے پکڑو اور فرقے فرقے نہ بنو۔ میرے چوتھے امام کولوں پچھیا ڳیا، یہ حبل اللہ یعنی اللہ کی رسی ہے کون؟ امام فرمایا، ہے علی مرتضیٰ۔ پنجویں آیت، ناظم منبر، میں جلدی کردا پیاں۔ ناظم منبر دو، ناظمین، ہک ہووے تے ناظم، دو ہون تے ناظمین۔ پنجویں آیت، سورہ مائدہ، اللہ فرما رہے، بسم اللہ الرحمن الرحیم، من یکفر بالایمان فقد حبط عملہ۔ اللہ فرما رہے، جس نے ایمان کا انکار کیا، میں اللہ اس کے تمام اعمال حبط کر دوں گا۔ یہ بات بھی حضرت جابر نے پنجویں امام کولوں پچھیا، یہ ایمان کا وجود ہے کون؟ امام مسکرا کے فرمایا، ہے علی۔ عقیدہ، ہمیشہ عقیدہ لکھیا ہے، عقیدہ پڑھیا ہے۔ علی کی ذات ہی مشکل کشائے عالم ہے، علی کی ذات مجھے کارساز لگتی ہے، میں بے نماز نہیں ہوں، نمازیو سن لو، مجھے علی کی محبت نماز لگتی ہے۔ علی مرتضیٰ، علی مرتضیٰ۔ عقیدہ پڑھ، انہاں تمام مومناں دی نظریاتی ترجمانی کر، شماری والے ذاکرین دی نظریاتی ترجمانی۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ دی قسم ہے، علی، علی، علی۔ شرافت جی، بڑی شرافت نال میں راز کھولاں۔ علی ولی اللہ دا کی معنی ہے؟ علی اللہ کا، علی تو اللہ کا ولی ہے، پھر آپ کا ولی کون ہے؟ اور یاد رکھنا، جس کا کوئی ولی ہو، اس کا اختیار اس ولی کے پاس ہوتا ہے۔ جدوں بچی دا نکاح ہووے، مولوی مولویانہ منہ بݨا کے، عربی والا منہ بݨا کے، بچی کول ترے واری پچھ کے آہدے، ولی کیڑھا ہے؟ ایدا ابا ولی ہے۔ نکاح بچی دا ہے، اختیار ابے کول ہے، کائنات اللہ دی، اختیار علی کول ہے۔ ہاں، ہائے علی مرتضیٰ، علی مرتضیٰ، علی مرتضیٰ۔ بیٹھو بیٹا، آؤ، میرا صحت مند بچہ، نجم شیرازی، میرا بیٹا۔ حیدری! جی، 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 جی۔ او مینوں وی کوئی دعا ݙیو کہ۔ آؤ بیٹا جی۔ یا علی۔ میرے مرشد علی علیہ السلام دی ظاہری زندگی 63 سال ہے، ظاہری زندگی۔ اونج تاں علی ادوں وی سن جدوں لفظ وی نہیں سن۔ مولا فرمایا، لفظ ہماری فضیلت کا احاطہ نہیں کر سکتے۔ لفظ نہ تھے، ہم تھے، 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 ہاں، اے علی۔ لو جناب، آخری مراحل تے میں پہنچ ڳیا، آخری مراحل۔ اے جیڑھی میرے کول گݙی ہے نا، جس نوں میں وسیلہ سمجھ کے اتھے پہنچ ڳیا۔ اسی آل محمد دے ذکر واسطے گݙیاں نوں وسیلہ سمجھیے، مولوی کلمہ پڑھ کے محمد نوں وسیلہ نہیں مندا۔ شاباش، شاباش بچیا، تیرے نہ ٻولݨے توں میں صدقے جاواں۔ اے جیڑھی شرافت جی، میں گݙی تے آیا، تسی ڳل میری سݨ لو۔ اے جیڑھی گݙی تے میں آیا، اے گݙی ہݨ تاں ماشاءاللہ کوئی 31، 32 لکھ دی ہے، میں لئی ہے 24 لکھ دی، 24 لکھ کمپنی دا، گݙی میری جدوں میں خریدی۔ اے بچہ عابد علی، میں کہیا بیٹا، اے گݙی دی ملکیت میرے کول چابی ہے، چابی میں تینوں ملکیت دی، میرے کول مالک میں ہاں نا، اے تینوں میں چابی دینا، ذرا چلا۔ میں نال ٻہہ ڳیا۔ اس گݙی دو چار میل چلائی، بڑی سوادی چلائی، میں مطمئن ہو ڳیا، گݙی میری، چلاندا عابد ہے، کیوں اس نوں جاچ ہے، کائنات اللہ دی ہے، چلاندا علی ہے، کیونکہ علی نوں جاچ ہے۔ ایک خطرناک جملہ پڑھیے، ایک جملہ، ایک جملہ ذاکراں واسطے۔ لو جی، اے بکھر والیو، لئی والیو، ایک میری ڳل سݨو، میں پھر کرنا۔ ایتھے لائن وچ سارے ذاکر، مولوی، علامے، فہامے، مجتہد کھڑے کر ݙیو۔ سارے دنیا دے مجتہد، مولوی، ذاکر کھڑے کر ݙیو۔ اوتھے بکری کھول ݙیو۔ بکری ٹر پوے، انہاں ذاکراں، مولویاں، مجتہداں نوں آکھو، اشارے نال بکری روکو۔ اشارے نال بکری روکو۔ او مولوی، تیرے کول بکری نہیں رکدی، علی دا پوترا قیامت روکی ٻیٹھا ہے۔ ہاں، ہے علی۔ جیڑھے تھک پئے ہو، میرے انگلی کھڑی کر کے ݙسو، ہاں، ہے علی مرتضیٰ۔ خدا دی قسم ہے، ٹھہرو، ٹھہرو، ٹھہرو۔ اے میرے سارے ذاکر بھائی ٻیٹھے ہن۔ سرکار امیر المومنین دی ظاہری زندگی 63 سال ہے۔ اب مولوی مینوں ݙس، علی علیہ السلام نے زندگی چ ہک واری آکھیا ہووے میں اللہ ہاں؟ جدوں علی خود اللہ نہیں آکھیا، اسی کدوں اللہ؟ اسی علی ولی اللہ پڑھنے، علی اللہ کے، علی مولا آکھے جو میں اللہ ہاں؟ کوئی ذاکر ݙسے، کوئی مولوی ݙسے، کوئی بندہ ݙسے جو علی نے کہا ہو کہ میں اللہ ہوں۔ علی ہک واری وی نہیں آکھیا میں اللہ، اللہ کئی واری آکھیا میں علی ہاں۔ ہاں، ہے علی۔ اللہ کئی واری آکھیا۔ نہیں سمجھ آئی؟ چار مصرعے پڑھاں۔ شرافت جی تہاݙی نظر۔ توجہ بیٹا۔ میں تو ہر بات بعنوان جلی کہتا ہوں، میں تو ہر بات بعنوان جلی کہتا ہوں۔ کون کہتا کہ اسرار خفی کہتا ہوں؟ وہ نصیری تھا جو حیدر کو خدا کہنے لگا، میں تو واللہ خدا کو بھی علی کہتا ہوں۔ ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ چھیویں آیت۔ ہے علی مرتضیٰ۔ جتنی سپیڈ نال میں پیا پڑھدا، اینے جملے بھائی ریاض حسین رتو والی انہاں دا ڈیڑھ کرݨ والے سی، کیونکہ انہاں دا تے میرا تے ساجھا پیر ہے۔ کون ہے؟ علی مرتضیٰ۔ او مٹھا مٹھا پڑھدے، میں تیز پڑھنا۔ کیوں بھائیا؟ اے سوزی ہے میرے نوں ویکھ، نعرہ حیدری۔ جہاں پہ عقل کو مجبور و تنگ دیکھا ہے، وہاں پہ عشق کو مصروف جنگ دیکھا ہے۔ جہاں پہنچ نہ سکے مفتیان دین اختر، وہاں پہ ہم نے علی کا ملنگ دیکھا ہے۔ ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ 24، 25 شعبان کی درمیانی رات، بستی عنایت کروڑ دے نیڑے میں جشن پڑھنا ہے۔ 24، 25 شعبان کی درمیانی رات میں حاضر ہو کے عشق کی نماز کی چار رکعتیں پڑھوں گا۔ نعرہ الرحمن الرحیم، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وھم راکعون۔ میرے چوتھے امام کول پچھیا ڳیا، کائنات وچ او ذات تے ہستی کیڑھی ہے جس دی نماز وی جاری ہے، زکوٰۃ وی جاری ہے، قرآن دی آیت وی اتر آئی؟ امام فرمایا، ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ، ہے علی۔ بڑا پڑھ لیا۔ راضی نے بھیجے۔ ہک ثانی سݨا ݙیواں، ورنہ ہک تسلسل ہے۔ قرآن پڑھݨا پوندا ہے، کم از کم ادھا قرآن علی دی شان ہے۔ ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ ہاں جی۔ ہے علی مرتضیٰ۔ جو ہے جانِ نبی، جو ہے شانِ جلی۔ جو ہے جانِ، پھر آکھو۔ نبی، جو ہے شانِ جلی۔ جو ہے جانِ نبی، جو ہے شانِ جلی۔ اور خدا کی عطا ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ آخری مصرع، ایہ قصیدہ بڑا لمبا ہے۔ ست میں آیتاں پڑھیاں۔ زندگی ہووے، ست میں آیتاں پڑھیاں منور شاہ، ترے آیتاں میں صرف نعمت تے پڑھیاں۔ معصومہ قم دی نگری چ میں نعمت دا ترجمہ کر کے جناب دی نذر کرنا چاہنا۔ ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ ٻولݨا نہیں، متے مجلس لڳ جائے۔ ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ ہے یہ قرآن میں رب کے فرمان میں۔ ہے یہ قرآن میں رب کے فرمان میں، ہے یہ قرآن میں رب کے فرمان میں۔ نعمتِ کبریا ہے علی مرتضیٰ، ہے علی مرتضیٰ۔ اتنی عزت والے علی دیاں دھیاں 36 شہراں چوں ہک چادر منگدیاں ڳئیاں۔ درس اچ ٻہہ کے، ٹھڈیاں کمریاں اچ ٻہہ کے ولایت علی تے منفی گفتگو کرنا ہے تے فتوے دینا ہے۔ او مومنا، او ولایت علی ملاں کولوں نہ پچھیں، ولایت علی پچھݨی تے اس بی بی کولوں پچھ جس دی بی بی the نگری نوں شام دے کمینے ویڑھ ڳئے، 36 ملکاں دے بدمعاش ویڑھ ڳئے، جیڑھی اڄ وی آہدی پئی ہے، بابا علی، دھی جنگلاں وچ رل ڳئی ہے۔ اس ولایت علی تے علی دیاں دھیاں دا بڑا خرچہ ہوئے۔ اس مجلس وچ کوئی دادا تاں ٻیٹھا ہوسی، کوئی ہک دادا وکھا جس دی پوتری دی قبر وطن توں اتنی دور ہووے جتنی میری سیݨ سکینہ دی قبر وطن توں دور ہے، جیڑھی اڄ وی قبر اچ آہدی پئی ہے، دادا علی توں نبیاں دا مشکل کشا ہے، پوتری دیاں رسیاں کوئی نہ، تھکی ہوئی شام دے سفراں دی توحید طبع شہزادی تھئی داخل اپݨی مقتل وچ سݨ کے اذان، اذان شاہ۔ آہدا پیاں لٹی ہوئی عرب دے ڈاکوآں دی توحید طبع شہزادی تھئی داخل اپݨی مقتل وچ سݨ کے اذان۔ جݙاں کل پوشاک گلابی تھی ڳئی، آکھے نپ کے سانگ بھرا دی، رو کے آہدی ہے ہݨ کھول اکھیاں، نالے ݙیکھ خطابت بازار اچ۔ بی بی آہدی اکھیں کھول، بھیݨ قتل۔ احباب اہل بیت،